السلام علیکم، تمامی شما را ده چینل خوش آمدید موگم. خدا کنه جور صحتمند باشین ده هر جایی که هستین. امروز نو ولاگ از مو درباره کیک ماربل استه یا زیبرا کیک هم موگه. سو مو داش را داغ کدی، داش را بلده 20 دقیقه پیشتر پیش داغ مونی که سرخ بایه. دو پیله آرد میگری همراه بیکینگ پودر، کمک نمک نی که دلگیر نیه. بعد ازو نیم کپ روغن میگری، بوره هم نیم پیله میگری، همراه ونیلا یک قاشق میگری شیونی. بس تمامیش را همراه دو عدد تخم. تخم شما اگر یخچالی نباشد خوب است، اگر یخچالی باشد 1-2 ساعت پیش پور کن. هم بریش کمک شیر میندیزنی، بس ای ره خوب میکس مونی. زمان که سری کف آمدک، بعد ازو آرد شی میندیزنی کم کم، بس امیته یک دفگی نمیندیزنی، قروت بغون نشنه. بعد ازو شیرم میندیزنی، کم سخت موشه. اگر شیر شم کم بود، دوباره بندیزنی. ای طرف دو قاشق کوکوا میگری همراه یک قاشق کوفی. کوفی را بس میگری میده مونی، بریش میندیزنی، بری کوکو یا پودر. ازو پس دو قاشق آوی گرم میندیزنی، بس او ره خوب شور میدی. زمان که خوب حل شد، امزو لعاب که تیار کده دی بلده کیک خو، هاف شی میگری منه ازی میندیزنی، بس او ره خوب میکس مونی بلده ازی که کلر پیدا کنه. بس داش از مو رم توخ مونی که خوب سی سرخ آمده شد. بس مو قاب خو ره میگری روغن میزنی، بعد ازو ورق کیک را مینی. به ترتیب دو قاشق، دوستای عزیز، اینجی ده ترتیب دو قاشق سفید شی میندیزنی. قاشق از ما کلان است، بس چاکلیتیش چوقای است، بس سه قاشق ازو میندیزنی امیته ده ترتیب، تا که ای شکل زیبرا را ده خود خو بیگره. توخ کن چقدر خوبصورت شده. بس شما میتن قد قاشق اینا میکس کنین، قد پلته شکل بدین. ما ده اینجا قد پنجه استفاده کدوم، ولی کنده شد، پخته نشده سی، ولی شما میتنین از ای چیزا استفاده کنین، پلته. درجه حرارت شی میلی منی 200. دوستای عزیز، اگر شما از ولاگ مو خوش شما آمد، پلیز سبسکرایب کن، لایک کن، کامنت کن، شیر کن همراه دوستای خو. تا یک ولاگ دیگه، خدا حافظ.